السلام علیکم، کیا حال احوال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید ہے جو سارے دوست خیر خیریت نال ہوسو، انجوائے کریندے پئے ہوسو زندگی کوں۔ کݙہیں ٻہہ کے سوچے وے کہ زندگی کتنا آسان ہے، لیکن او اساں آسان زندگی کوں کتنا مشکل بݨائی پئے ہیں۔ بیکار دیاں سوچاں سوچ کریں، بیکار دیاں ڳالھیں سوچ کریں، جنہیں دا کوئی مقصد ہی کائنی زندگی دے وچ، لیکن اساں اوکوں سوچ سوچ تے زندگی کوں اجیرن بݨائی پئے ہیں اپݨی۔ زندگی وچ او چیز نہیں ملی، اے چیز ہووݨ لازمی ہے۔ فلاں ساݙا رشتہ دار ساݙے کنے ناراض ہے، فلانا ساݙے نال ڳالھ کائنی کریندا۔ او میاں، ہر کہیں دی اپݨی زندگی ہے، اپݨا رولز اینڈ ریگولیشن ہن، اپݨا سسٹم ہے۔ کہیں کوں تساں مجبور نہیں وے کر سڳدے کہ ضرور ساݙے نال ٻہہ، ساݙے نال گفتگو کر، ساݙے نال الوا۔ او خوش ہے تے الویندا تے ٹھیک ہے، نہیں الویندا تے ٹینشن گھنݨ دی کیا ضرورت ہے، سوچݨ دی کیا ضرورت ہے ایندے وچ؟ اگر تے کوئی تہاݙے کنے نہ خوش ہے، کوئی مسئلہ کائنی، زندگی دے وچ چل کرو۔ اے فضول دیاں سوچاں، بنگلے، گاڑیاں، فلاں ڈھمکاں سوچ سوچ تے پریشان ہوݨ دی کوئی ضرورت کائنی۔ محنت کرو اور ایہا سوچ کے محنت کرو کہ انشاءاللہ ہک ݙینہوار ضرور اے سارا کجھ تھی ویسی ٹائم تے، ٹائم آوݨ تے، وقت آوݨ تے۔ اگر تساں ݙٹھا کرو، بعض اوقات نمک نہ ہووے، روٹی بڑ ویندی ہے، نمک دے بغیر گزارا چل ویندے، روٹی تیار تھی ویندی ہے، سارا کجھ تھی ویندے۔ ہک چیز دے نہ ہووݨ دے بندہ سر نہ پکڑوے، فضول the tension نہ گھنے، پریشان نہ کرے خود کوں۔ ہک چیز کائنی، مجبوری ہے، اور ہوندی مجبوری کوں اے نہ سمجھ گھنے بس ہݨ اے آخری ہے، ایندے بعد کوئی حل کائنی۔ حالانکہ کوئی نہ کوئی حل ہر چیز دا ہوندے۔ تھوڑی جی محنت کرݨی چاہیدی ہے، اپݨا ڈیوٹی کرو، اپݨا وقت برباد نہ کرو، اپݨے ٹائم کوں قیمتی بݨاؤ اپݨے واسطے۔ جیڑھی چیز دی کمی رہ ڳئی ہے، او کل تہاݙا ایہو قیمتی وقت، ایہا تہاݙا جیڑھا ٹائم تساں برباد کریندے پئے ہو، او ونڄ کریں تہاکوں او چیز ولا ݙے سڳدے، ایزلی چیزاں مل سڳدن۔ لیکن اساں تساں صرف فضول the tension ݙے کے اپݨی زندگی کوں اجیرن بݨائی پئے، اپݨی زندگی دے اتے بوجھ ݙتی پئے، اپݨے اتے بوجھ ݙتی پئے کہ اے کیوں نہیں تھیا، اے رشتہ کیوں ناراض ہے، اے فلاں ڈھمکاں کیوں ہے۔ اے انسان دیاں صرف سوچاں ہن۔ اے او سوچاں جیڑھیاں فضول دیاں سوچاں ہن۔ ہنیں دے اتے وقت برباد، میݙا کہݨا ہے کہ وقت برباد نہیں کرݨا چاہیدا۔ اپݨے آپ کوں ٹائم ݙیو، ڈیوٹی کرو، ڈیوٹی کنے فارغ تھی ڳیو، فضول سوچݨ ٻاہوݨ کنے کوئی اپݨا مشغلہ پکڑ گھنو، کوئی کتاب پڑھ گھنو، کوئی کم کر گھنو چھوٹا جیہاں، تے اپݨے آپ کوں قیمتی بݨاؤ۔ بہت شکریہ۔ کل میں جس ٹائم ویڈیو بݨیندا پیا ہم نا اپݨے ہک ٹاپک دی، تے چھوٹے چھوٹے ٻال ڳلی اچ جیویں ہݨ کھیݙدے ودن، اے کھیݙدے ودن، بھڄ کے میݙے کنے آ ڳئن کہ ساکوں وی اپلوڈ کر۔ میں آکھیا تہاکوں اپلوڈ کریندے ہیں، کوئی ڳالھ نہیں۔ ہنیں دی ویڈیو بݨائی ہے وی، ہݨ ولو لا چھوڑیساں اڄ دی ویڈیو، جیڑھی آخر لیندا پیا نا، اے ہنیں دی ویڈیو۔ کل ولو ٻنہیں کوں سݙے نے، آکھے تساں وی آؤ ویڈیو بݨویندے ہیں۔ میں آکھیا یار بس ولو تہاݙی کل ویڈیو بݨیسوں، اڄ ودے کائنی، اڄ ٻئے کھیݙدے ودن۔ مطلب ٻالیں کوں شوق ہے اپلوڈ تھیوݨ دا، ساکوں اپلوڈ کر۔ میں آکھیا سوہݨا اپلوڈ کر ݙیندے ہیں، تہاکوں کوئی ڳالھ ہے؟ ہاں جی بچے، یہ میرے فین آ گئے۔ ہاں، کیمرے میں آنا چاہتے تھے۔ آپ کا کیا نام ہے؟ فائیو۔ کیا نام ہے؟ فائیو۔ فائیو؟ فائیو۔ اور آپ کا؟ ارش۔ ارشی۔ Good. Arsh. Thank you, thank you بچے۔ Welcome. Thank you. اے چھوٹے فین میکوں ویڈیو بݨیندا ہوئے ݙٹھے نے کہ ساکوں کیمرے چ پا کے نے۔ ہݨ بھڄ تے لڳے ویندے پئن۔